ما کائیں پدا کستیں شارٹ اسٹوری نیمگا، افسانہ نیمگا کائیں۔ تئی کستیں، اچھا، گدار تئی، یکیں گدار تئی کستیں چاپ بوتا، ہمے تاک چنڈا رتکگیں ارس۔ ایشی ء مطلب بہ چاروکاں گوشداروکاں تاکہ اگاں کسے ء نہ ونت تا منی چاروکاں گوشداروکاں اے کتاب بلوچی اکیڈمی ء چاپ کتا یا نہ، انسٹیٹیوٹ آف بلوچی ء۔ انسٹیٹیوٹ آف بلوچی ء چاپ کتا۔ ایشی تئی مطلب تھیم چی ہے، قصہ ء جند چی ہے؟ اے چونہا تاک چنڈا رتکگیں ارس منی گدار موٹیویشنل ناول ہے۔ نو ایشی توکا مطلب یک کردارے کہ آ وتی زندگی ء چہ مایوس بی، آئی ء محبت چرائی ء چہ سیدھی۔ تو اے وڑے کہ کردار مطلب شہرا وانگا ایں، تو آئی ء گوں وتی برات ء سورا کہ روت ایں، مطلب ہما جنک ء گوں کہ سور کنگ لوٹی، تو آئی ء را اے دشتر دیگ نہ بی۔ اے وھدے دیگ نہ بی، اے پدا کہ شہرا کیت ایں، اے دوبارہ گڑا ملکا نہ روت ایں۔ آئی ء پدا چونکہ جنک ء را بھی دزگوارے ہستیں، بچک ء را بھی دگہ سنگتے ہستیں۔ گڑا ہما دزگوار ء را آئی ء را شگان جن کہ تئی براتیں سنگت گارے تو آئی ء حال ء نہ گرے۔ آ وانگا شتا تو نوں پدا نیاگا ایں، ایشی ادا کہ معاملات خراب بوتگا تو ایشی حالا بگر۔ اگاں تو وارے کنگلا گڑا منی منگلیک وغیرہ پوش تو برو حالے بگر۔ اے وھدے کہ شہرا کیت ایں، ہما سنگتانی گوما کہ ایشی نند و نیاد ایں، ایشی درگیجی واقعی ادا چون بتال شکلائیں۔ گڑا اے کنوسی کار گڑا بیا ملکا رواں۔ ملکا کہ وھدے واتریا کہ کاہاں، گڑا راہا، مطلب، میں ہمے چیک پوسٹ والا معاملہ، گڑا کدھر آ رہے، کدھر جا رہے۔ اے بچک، مطلب، وتی خیالانی دنیا ہے کہ جنک اگاں گوں بوتی، چون بوتی، آ بوتی، چادر دیما بھی، ہمے گڑا چیک پوسٹ والا کہ کہتے کہ چادر دور کا، اے گنوکے مشتے جنتے۔ صحیح۔ مشت جنگ چی بعد ہی، مطلب، اے بچک ء را گرگ بھی۔ یا کہ وہ بلوچستان ہمے معاملہ کا مجھے ٹچنگ، گڑا آئی ء کہ وھدے برگ بھی، گڑا اے بچک حیران بھی کہ منی ہمراہ برگ بھی، دنیا دست بندی کا۔ گڑا بچک ء را براں جیل کناں۔ اے پدا سنگت پدا واتر کن، پدا شہرا کیت ہما سنگتانی کرا کہ بھئی بیا اے وڑ اے وڑا مئے ہمراہ برگ بو۔ تو اے گڑا مطلب وتی سنگت ء زوراں پدا رواں ہمودا کہ چست کنگ بوتا چیک پوسٹ ء۔ اے ادا کاں بھئی بچک مطلب ہما کہ کیپٹن ایشی شفٹ بدل بوتا، ایشی وتی پاداں برتگ بو۔ ایشی ہمے کمٹمنٹ کتگ کہ ما زاناں تو آ شکلیں مردم نہ، تو منا بلوچی بھی سکھارے۔ تو ہر دے کہ من بلوچی سکھی من پتر رہا کناں۔ واہ جی، واہ۔ گڑا اے قصہ ہمے وڑا سالے گوزی، بچک گار بی۔ ہما جنک کارا پدا ترزت کی ہستی آئی را زبردستی سور دیاں۔ سور و بی بچک گڑا پدا ہمے روچا کہ کے ملکا بچک پدا آ وتی قطر چہ چھٹیاں کیت ایں، جنک مرد، ایشی گاڑی ایکسیڈنٹ بی۔ اے روچا کیت ایں آئی چل ایں۔ بچک کیت ایں، چل انت۔ گڑا اے نوں پدا کہ نوں گپ وال باں، بچک پدا دوبارہ روتی وتی وانگ مانگ ء تیاری کن، کوئٹہ وڑی شہرے ء روتی، پدا تیاری کن، منا اگاں زندگی نہ رستا، من وتارا مایوس نہ کن۔ اے پدا گڑا وتی زندگی دوبارہ ہمے شروع کن، وانگ شروع کن۔ گڑا اے سنگت گوشک کہ جنک نوں جنوزامی تو پدا بگرے۔ آئی تو ہوں تنا ہے، آ ہوں تنا ہے۔ صحیح۔ گڑا اے خط و کتابت کناں۔ گڑا خط و کتابت کناں جنک، گڑا پدا آئی ء را ہمے جواب داں کہ ما گوں تو سور و سانگ نہ کناں۔ ما یک حسابے بزاں نوں تئی تبے نہ اوں، ما آ وڑا لوٹتا، من نہ بوتا۔ گڑا مطلب بچک گڑا پدا وتی راہ روت جنک، گڑا بچک آخری خطا ہمے لکھی کہ اگاں تو گوں ما سانگ نہ کنے، گڑا من وھدے کہ مری، منی قبر شک سر ہمے بلک کہ ادا ہما عاشق جون کلیں کہ آئی ہچبر وتی مہرارا نام دپ نہ کتا۔ واہ، واہ۔ قصہ ہمدا خلاص۔ جوان۔ بچک پدا وتی دوبارہ زندگی شروع کن۔ چنچو وقت ترا لگتا اے ناول گدار نوشتہ کنگا؟ اے چونہا ما یک رندے لکھتگا شارٹ اسٹوری۔ گڑا اے منی کاغدانی توکا کپی۔ رمضان کیت ایں ہمے کورونا ٹائما۔ جی ہاں۔ رمضان و کورونا پجیگا کاں۔ گڑا ما وتی ہمے ارداں پٹاں، من ہمے پیڑ دستا کپی۔ گڑا ہمے پیڑا کہ ما چاراں، ما چاراں کہ گنجائش ہست۔ گڑا ما ہمے ٹکرا مزوراں دیما براں کناں۔ ما مطلب پدا وت کمپوز کناں۔ پدا اندگہ روچے واسطہ پدا ما پدا چیزے لکھاں۔ تقریباً ما یہ توکا بزاں، ما یہ توکا، یعنی چونا ٹیم دماغ توکا نشتگا۔ پدا 2 ماہ توکا یعنی ما وت کمپوز ما۔ سر، ایز ایک رائٹر، یک ادب ءَ گوں ہمگرنچیں مردمے، عمر جان یا عمر عثمان ءَ کہ ہستیں، سے محاذ گوں، سے کارا یک پجیگا کنگا ہیں۔ رجانک، گدار اور شارٹ اسٹوری۔ خیر، شارٹ اسٹوری گدار ءَ گوں سکیں دوریں گستائی نیست ایں۔ بلے اگاں یک انچیں جاگہے بیت تو ترا کہ استیں سہینانی واسطہ یک آپشن دئیگ بیت تو کجام یے گیشتر ترجیح دے، کجام یے گچین کنے؟ ما گدار ءِ نیمگ ءَ روگ لوٹاں۔ منی خواہش ایں شارٹ اسٹوری ما خیر لکھاں، بلے ما منی زانت و زانگ ہرچی ہستیں، ما گدار ءِ شکل ءَ آناں بیان بکناں کہ آئی توکا ہچو گنجائش ہستیں کہ تو وتی مطلب میتگے کنے شر، کلچرے کنے شر، آئی ءَ را تو گیش ویسٹ کت کنے، پیش داشت کت کنے۔ آئی ءِ مطلب ایش کہ کینوس مستریں کہ آئی سرا تو گیشتر کار کت۔ کینوس مستریں۔ ما گیشتر کار کت کنے۔ بلوچی چونکہ تو اردو ءَ کہ استیں اولی کتاب کہ ترا دستا کپی، منٹو دستا کپی، تو آئی ءَ کہ استیں وانے اور آئی ءَ چہ انسپائر بے۔ بلے بلوچی ءَ اگر نیمگا کہ ما جست کنیں، چونکہ واجہ منیر بادینی ءَ صدا چہ برز کہ استیں ناول ءَ نبشتہ کتگ، واجہ غنی پرواز ءَ، اور مئے کرا اے دگہ ورنائیں نبشتہ کار ہم مرچی باندا ناول ءِ نیمگا آیگا ہاں، نبشتہ کنگا ہاں۔ بلے تو گیشتر کایا چہ متاثر بلوچی لبزانک؟ بلوچی ءَ منا گیشتر انسپائر واجہ بیگل صاحب ءَ کتا۔ ما وھدے کہ 2000 ءِ ٹائم ءَ ما کراچی اتکوں، گڑا ما مہاجر کیمپ ءَ چہ لی مارکیٹ ءَ کاس اتکگوں بلوچی گرگا۔ دو مردم واسطہ۔ ٹائٹل سرا قاضی شیر بی بی۔ او 7 نمبر پیجا بیگل صاحب بی بی۔ او ما گیشتر مایوس نہ بوتگاں۔ باقی افسانہ آ ٹائم کم لکھا بوتا، واجہ ضرور ما بوتا، غنی پرواز صاحب۔ غنی پرواز بھی ما ونتا، غنی پرواز ناول بھی ونتگاں۔ او باقی بلے تو بگوشے کہ یعنی بلوچی نثرا منا گیشتر آ مزہ ہی بوتگ بیگلے۔ بلے منا آئی تو کہ کنچے لذت رستگ کہ آئی مطلب ہسٹری ہوں بیان کتا۔ آئی وتی یک اندازی بوتا، پمیشکا کہ منی خواہش ہے، منی زندہ آ دگہ زبان ترجمہ۔ واہ، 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 شریں، ضرور مئے کہ استیں متعلقہ ادارہ یا ہما سنگت کہ لبزانک پڑا کار کنگا بایدیں کہ استیں اے چیزاں رجانک بکناں۔ ما اگاں اوورآل وتی پورے سرجمیں لبزانک ءَ چاریں، ما گندگا ایں کہ یک زمانگے تاک و ماہتاک مزنیں کساسے ءَ در کپتا۔ سوشل میڈیا اتک۔ سوشل میڈیا ءِ اے اثر انت کہ تئی خیال ءَ تاک و ماہتاکانی نیمگا گوشے چو کمی ءَ کہ کتاب چاپ بوگا ایں، بلے میگزین کہ استیں، مئے کرا شریں تاک بوتگ در اتکگا۔ چو کہ ماہتاک بلوچی بوتا، آساپ بوتا، سچکان کہ مئے سنگت جمیل امام آئی ءَ کشگا ایں۔ بلے اے لہتے تاکاں چہ ابید ما گندگا ایں کہ آ میل کہ میگزین ءِ چاپ بوگ ءِ، تاکبندانی چاپ بوگ ءِ، آ کم ترتا۔ آ ایشی ءِ سبب چی اے؟ اے باز دردناکیں چونا گپے۔ او مئے ہوں مطلب زبان ءَ گوں نزیکی ہمے میگزینانی وجہ۔ مئے ناصر آباد ءَ چمک کنے، گوادر ءَ درتک کنے، بلوچی تاک بوتا، پدا کراچی اتکاں سچکان بوتا، دگہ بازیں تاک بوتگاں۔ او خواہش بوتا کہ ما ہمے میگزین ءَ بچپاں۔ او اے یک کل اردو والانی یک گبارے سوشل میڈیا۔ سوشل میڈیا یک کلکے و یا لنکوکے سرا ایں۔ آ جاگہ کہ آ ہمارا ایڈیٹر بوگ لوٹی۔ اے تاک کہ کہاں چہ سوشل میڈیا ہر یکے پاوت ایں۔ کے وانگ بوگا، کے وانگ نہ بوگا، اے کسی سردرد نہیں۔ بلے چہ سرپرست ہر وڑا بوگ لوٹی۔ اے اگاں چمک مہ بوتی، سچکان مہ بوتی، بلکہ ما انچو رپلی بچرتیں نا۔ ہاں، صحیح۔ تو وتی بہتری نیمگا میتکینا، وتی چیزانا مگپتیں۔ نوں میگزینانی بوگ لازمی۔ او پدا دومی ایشی کہ بلوچ ءَ را و شاباش ایں۔ چار سنگت نندی چندہ کن، کتابے کاری۔ او ایشانی بنیاد ءَ اگاں بچاراں زبان و ادب و مئے ہمے وڑا دیما روگا۔ سرپرستی برزیں نیمگا چی ہچ نیستی۔ بلے اے تاک و ماتاکانی بگو بلوچی زبان ءِ سرا مستریں احسان۔ صحیح۔ جی، شرپد چاروک گوشداروکاں، ما لبزانک زبان ءَ کہ استیں جیڑگا ایں، گپ کنگا ایں، میگزینانی باروا، تاک و تاکبندانی باروا۔ واجہ عمر عثمان، ما دگہ یک چیزے ماریں کہ لہتے سالیں کہ بلوچستان ءِ جتا جتا دمگاں، چونکہ گوادر ایں، چونکہ تربت ایں، کتاب مراگاہ بوگا ہاں۔ اور اے سک شریں گپے کہ کتاب مراگاہانی تہا لکھانی حساب ءَ کتاب بہا بوگا ایں۔ آئی توکا بلوچی ءَ ابید دگہ زبانانی ہم کتاب بہا بوگا۔ بلے یک نیمگی ءَ کمے مارا یک چیزے منی جند ءَ، اسحاق ءَ، ایز ایک شاعرے، ایز ایک رائٹرے، کمو جیڑگ پرمائی کہ آ کجام سبب ایں کہ مئے ریڈرشپ دنیتا 1000 ءَ یا 500 ءَ چہ نہ گوزگا، یا میگزین بھی، اتر کتاب بھی۔ کتاب اگاں چاپ بھی منی ہیالا، یہ اولی چاپ زیادہ زیادہ 500 یا 1000 اگاں چاپ بھی بھی۔ تو ای پورے دنیا ہی کنڈ کنڈا کہ استیں بلوچ نشتہ، اور مئے گوں کتاباں گوں اے مطلب نزیکی یا دلچسپی کمی ہے یا کہ استیں دگہ سوبے کہ مئے ریڈرشپ بچار مئے کرا میگزین اگاں چاپ بی 990 زمانگاں 500 چاپ بی، مرچی ہم کسے تئی میگزین 500 ایچو چاپ بوگا ہے۔ گڑا اے مطلب چی ہے؟ اے نادلگوشی یا دگہ سوبے؟ اے اول و تو نادلگوشی گوشت کنے، او دومی اے کہ مراگہ بوگا ہاں، اشانی کتاب واقعی اودا بہا بوگا ہیں، بلے منا ہمے گندگا کہ مطلب یک تو کہ واجہ سبا گندے گپ جتگ کہ پلانی گوشتے بلوچی لاپ نہ داں۔ صحیح۔ بلے نوں مطلب چچو پروفیسر پیدا بوتا۔ جان۔ نوں اے پروفیسر بایدیں گونڈوانی ذہن ءَ بہ بنائیں۔ گونڈوانی ذہن ءَ ہمے رنگ ءَ بہ بنائیں کہ بھئی ترا کتاب وانگی، ترا کئے وانگی نہیں۔ انوں منو تئی اپروچ الگ ہے، منی اپروچ الگ ہے۔ صحیح۔ من ترا گوشیں گارشیا مارکیز ءَ بوان، تو منا گوشو میلان کنڈیرا بوان، یا کہ پابلو کوہلو ءَ بوان، بلکہ تو گوشو پابلو کوہلو بوان، پابلو کوہلو بلکہ منی رینج نہیں۔ صحیح۔ وہدے کہ منی رینج نہیں، من کتاب چی باغی بی۔ منا ہمے، ما ہمے سوج بدیں وتی اسٹوڈنٹ ءَ، ما وت ایز اے ٹیچر۔ صحیح۔ ما ای ادا ما خوش قسمت ہوں کہ منی ٹیچنگ و منی ادب پدا منا منی ہیڈ ماسٹر صاحب ءِ باز باز مہربانی کہ منی اسکول ءِ لائبریری منی انڈرا کتا۔ واہ جی۔ ما سجے روچا ہمودا کپتگ ات مردم سنگت کام شو تو کجا ہے؟ ما اسکول ءَ تو مرچی نیت کہ لائبریری تو جوست نہ کنو، نہیں تا۔ جان، جان، نو، جان۔ ہمے معاملہ ان توکا کہ نو مارا گونڈوان شو بس بوانے۔ چی وانے آ وتی بلی پسند نہ وانے۔ ما وتی مثال ترا شروعات داتگ کہ مطلب ما سپر ڈس ونتا، کرکٹ کہ ما وتی کوتا کرکٹر ونتا۔ چہ اے ایجوکیشن کو یک بوتا نا۔ صحیح۔ وہدے کہ منی ذہن بنے تا نو منا لبزانک نیمگا روگی، نو منا کے وانگی، منٹو وانگی، انٹرنیشنل ادب وانگی، انتظار حسین وانگی۔ اے ہمیچو منی ذہن گین کا ممائی روانہ کہ مائے ذمہ داری ہمیں بی، میں استادانی، صحیح۔ کہ ما گونڈوانا بوشا بس وانے۔ او ادب بغیر وانگا نبی۔ آچو کہ تو ساری سوال کتگا، مطلب تو شاعری نیمگا، شاعری میں کرے یا تو کہ ہمیں گپو تو کہ یا چرسی، یا چرسی یا گنوکے کہ شاعری کنگا۔ ہاں۔ بلے مطلب نوں بلوچی ادب بھی چیز اچھی درات کا۔ واہ۔ کہ آئی توکا ہمیں وڑے مخلصی مردم اتکا۔ کہ آ مطلب ٹائم دیگا کہ مارا یک زبانی ہستی، مارا یک زمینی ہستی کہ آئی مارا پاسداری گی۔ و ہماہانی بدولت کہ مرچی کس دست نہ گرگا ہیں۔ ہاں۔ بلے یار یک انڈیویجول وتی کارا کنگا ہیں، ہر چدارے کار کنگا۔ ہاں، البتہ ہمیں چیز مارا جتا کہ میں انڈیویجول اجتماعی کار نہ کناں۔ ہاں۔ مطلب اسحاق یک پترے، عمر یک پترے۔ راست۔ کار وہ بلوچی ہے گی۔ جی۔ گڑا وہ اسحاق و عمر پرچے یکی پتر سر نہ نندو۔ صحیح۔ دنیا ءِ توکا درائیں کار کنگا۔ مطلب لیکہی دگری بہ با، لیکہی دگری بوگ لوٹی، بلے کار ہے، ہما کہ کار ہے، تئی مشن ہے، ویژن ہے، آئی ہے کہ تئی راہ یک لوٹی آ تئی زبان ہے۔ زبان ہے۔ زبان ہے، بنیاد بھائی تئی پتر یک بی۔ یک بی۔ ترا کئی کتاب چاپگی، چو چاپگی، آ دگہ جیڑے۔ صحیح۔ بلے تو کہ کار کنگا ئے، باید ایشی توکا ٹانک شکائی مبی۔ صحیح۔ یکے گوشی ما ایشا برداشت نہ کی، یکے گوشی اے شر نہ۔ اے چیزاں یکے و ترا سرپرستی نہ بی، دومی ترا پدا تو وت پاد کشکائی۔ پاد کشکائی یا کسا چریشی وجہ چی مطلب ما گوشاں گروپ بندی شکل بشتگ۔ صحیح۔ ہر یکے وا بنجلی بستہ۔ باید وشے کہ ہمے چاریں کہ ادارہ، اے چاریں ادارہ انچی شکلی کار بکناں کہ ما وا گوشاں انو درائیں بلوچی ادیبانی دست گرگی۔ صحیح۔ ما وت لکھگاں، ریچگاں، صحیح۔ چچو وھد تک؟ وتی کتاب وت چاپ کناں۔ چچو وھد تک چاپ کناں۔ ما ٹیبل سر ایری پردان منی شارٹ اسٹوری چپتا۔ شاباش، ما مطلب یک ٹیچرے تو زانے، تو ہم منی ملازمی۔ بالکل۔ آ وتی کتاب چو چاپی۔ بلے درائیں چا و ایوڑ بوت نہ کناں۔ صحیح۔ باید ادارہ منو بلوچی اکیڈمی ذمہ داری بھی و شاباش اکیڈمی کہ انو اے سہیں چاریں سالانی توکا یعنی مزنیں کتابے چاپ مزنیں کتابے چاپ تھی، وہ مطلب ٹیکنیکل طریقہ بھی کار کنگا ہے۔ جان، یہ شر کار ہے۔ بلے ایشان انگا ذمہ داری بھی کہ یہ مطلب میتگانی توکا مطلب وتی برانچ بنائینا یا کہ نمائندہ جوڑ کنا کہ تاکہ اودک ہما سرکل کے کار کنگا، آ سرکل نہ بھی دست بگنا۔ صحیح، صحیح۔ کہ آ سرکل نہ وتی دست گرا، گڑا آ مردم بھی زانا کہ بھی ما زبان واسطہ کار کنگا، ما یلا نہ۔ جی۔ ما چو میشے پیما نہ کہ مطلب ہر نیمگا روے برو۔ صحیح۔ نو تربت مطلب بلوچستان اکیڈمی، آئی غفور صاحب مطلب چیئرمین، وت سرپدیں مردمے۔ آ ہوں باید اے چیزانا دیما بیاراں۔ بھئی، مارا گونڈے گونڈے سرکل وتی میتگاں جوڑ کنگی، اگاں ساچکار ناصر آباد کار کنگا ایں، پل آباد دگہ ادارے کار کنگا ایں، آئی گو ماچی بھی شمے کرا کتابی سازی بھی، مئے کمیٹی دیما ایر بھی، اگاں آ قابل اشاعت ما یہ شنگ کناں۔ شنگ کناں۔ تاکہ ہما سنگت، شاعر، چیز، ادیب ہستاں، آ مایوس ہو۔ اگر یہ وڑا بیداری، مطلب، اکیڈمی بہ بنت، و کس دست مگی، انفرادی ودا چیچو کا تک مردم۔ نہ بی۔